سجن صحبت تنهنجي هردم رهندي ياد وسنا ميه ملير تي ثربر تيندو شاد نيت تا تيندو داد مارن ملندي ماري اسي سندھ جي تمام سريلے فنکار جنهن جي آواز ۾ قدرت وڏي مٺاس ني آهي سائين بدر مسرور صاحب کي گزارش ڪنداسين تا اچي پنهنجي فن جو گزارو ڪري سائين بدر مسرور سچ وڏو دوهاري آهي روز ازل کان پڪڙيو ويو گول هي گول هي ماريو ويو تي لڪڙهاري ڪاڙهو ويو زنجير ۾ جڪڙيو ويو من میں کھاٹو ہڑے تو میں جو سارو چین کھڑے تو اج تو وٹ مہمان تھیو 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 پر تو ہی بھی کدے سوچو کیسا تجھے
سندھ جو سریلو راگی بیدل مسرور فن جو مظاہرو کر رہے ہو جے خوبصورت گیت ماں ڈوہی ہاں پیش کیو اسی سندھ جے تمام سریلے راگی استاد گھرانے ساتھ تعلق رکھے تو مظہر حسین
ٿيو